تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 356. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 356 تکنوازان. پایان برنامهٔ شمارهٔ 356.